فیلڈ مارشل سید عاصم منیر ءَ گوشتگ کہ ریاست ہرچ سال قیمتی جان ءُ املاک ءِ تاوان ءِ متمہل بیت نہ کن، عوام ءَ یکشل ہار ءِ تباہ کاریاں چہ رکینگ ءِ ہاترا موثر اقدامات ءُ انفراسٹرکچر ءِ دیمروی ناگزیر انت۔ I S P R ءِ ردا آرمی چیف ءَ قصور سیکٹر ءُ جلال پور، پیروالا ءِ ملتان ءُ قائم فلڈ ریلیف کیمپس ءِ تر ءُ تاب کتگ۔ آرمی چیف ءَ ہار ءَ چہ اثرمندیں دمگانی فضائی جائزہ ہم زرتگ۔ یہ جو سوشل میڈیا کا جن جو بے قابو ہوتا جا رہا ہے، جس کا جدھر جی چاہتا ہے، جس کی پگڑی اپنی مرضی سے اچھالتے ہیں، ایک تو میں شدید الفاظ میں اس کی مذمت کرتا ہوں کہ جو اس طرح کے چینلز ہیں جو پارلیمنٹ کو ویک کرنا چاہتے ہیں، جو پارلیمنٹری سسٹم کو ویک کرنا چاہتے ہیں، اور جب آپ پارلیمنٹیرینز کے خلاف بغیر کسی ثبوت کے ہر وقت اس طرح کے پلیٹ فارمز یوز کرتے رہتے ہیں، اس سے کیا ہوگا کہ اس پارلیمنٹ کی ساکھ کمزور ہوگی۔ مل کے یہ فیصلہ کر لیں کہ جو کسی پہ الزام لگاتا ہے تو وہ پھر ثابت بھی کرے۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ اسمبلی ءِ اجلاس ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ سوشل میڈیا ءِ جن بے قابو بوگ ءَ انت، سوشل میڈیا ءَ فیک نیوز ہلگ بیت، آئی ءَ ما ترندیں لبزاں گوں مذمت کناں۔ مارا درستاں یکجا بوان ءَ قانون ساز اسمبلی ءَ ایشی تدراک ءِ واستہ گپ کنگ لوٹیت۔ سوشل میڈیا ءِ سرا غیر مصدقہ مواد ہلینوکانی ہلاف کاروائی کنگ بیت۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءِ ضلع مستونگ ءَ انٹیلیجنس معلومات ءِ بنیاد ءِ سرا یک آپریشنے کتگ۔ آپریشن ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءَ ناشرکارانی بنجل نشانگ جوڑ کتگ ءُ ترندیں تیرگواری ءَ چہ چار ناشرکار جنگ بوتگ۔ ناشرکارانی قبضہ ءَ چہ سلاہ، گولہ بارود ءُ تراک خیز مواد ہم برآمد بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ چنگدو ءَ چین ءِ وزیر پبلسٹی ڈیپارٹمنٹ ءُ پولیٹیکل بیورو ءِ رکن لی شو لی ءَ چہ گند ءُ نند بوتگ۔ اے نیام ءَ دو نیمگی تعاون، سیاسی، اقتصادی ءُ ثقافتی شوبگاں گیش دیمروی دئیگ ءِ سرا تفاق کنگ بوتگ۔ صدر آصف علی زرداری ءَ صوبہ ءِ سوچان ءَ شاندار مہمان نوازی ءِ سرا منت گپتگ۔ دومی گولڈن پانڈا فورم ءِ سوبمندی انعقاد ءِ سرا مبارک بات داتگ۔ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ بیرون ملک پاکستانیانی ءُ ایشانی اہل خانہ ءَ سہولت دئیگ حکومت ءِ اولین ترجیح۔ اسحاق ڈار ءِ چیر دستی ءَ دیوان ءَ اوورسیز پاکستانیانی ہاترا خصوصی پیکج ءِ سرا پیش رفت ءِ تفصیلی جائزہ زرتگ۔ جارانک ءِ ردا نائب مزن وزیر ءَ ہمگرنچی وزارت ءَ کڈنی داتگ کہ پیکج ءِ ہدایت زوت ءَ سرجم کنگ بہ بنت۔ پنجاب ءَ پد سندھ ءَ ہار ءِ جاور ودی بوتگ۔ بنشون ءِ ردا گڈو بیراج ءَ آپ ءِ آمد 5,37,000 کیوسک ءَ داں سر بوتگ۔ ہمے وڑا سکر بیراج ءَ آپ ءِ آمد 4,60,000 کیوسک ریکارڈ کنگ بوتگ، وہدے کہ کوٹری بیراج ءَ کسانیں درجہ ہار۔ دریائے سندھ ءِ جتائیں دمگاں بشمول کوٹ مٹھن، راجن پور ءُ چاچڑا شریف ءَ آپ ءِ سطح یکشل ءَ برز بوان، ہما کہ 11.4 فٹ داں سر بوتگ۔ پاکستان ءُ بھارت ءِ مزن ڈیم ءَ آپ ءِ سطح خطرناک حد ءَ داں سر بوتگ۔ تربیلا ڈیم مکمل وڑا چکار بوتگ، وہدے کہ منگلا ءُ بھارتی ڈیمز ہم گیش ءَ چہ گیش گنجائش ءِ سرا سر بوتگ۔ وزارت آبی وسائل ءِ ردا دریائے سندھ ءِ سرا تربیلا ڈیم ءِ سرجمیں وڑا چکار ءُ ایشی ءِ سطح 1550 فٹ ءَ سر بوتگ۔